علماء خبر لکی چکل اللہ رب الجلال نفس پیدا نفس الہ العالمین کی تپوز کشی تو سوکیو زسوکیو نفس جواب رکو کہ مولا تربیو زو نفس تیو زیم الفاظ دا سنو تی او زیم پر دی وجبان الہ العالمین پر دی خبر ناراض شنو دا نفس دا جہنم اور تو اور دو سل کھال پہ جہنم کی دا نفس اس وزیدو بے رویست تسوکی میں مولا کریم تتیو زیم بے الہ العالمین جہنم تو غردو و جہنم کے سل کال اس وزیدو پدریم کرچ اللہ جل جلالہ دا نفس روستلون و نفس والآواز ورکین مولا کریم تمی خالقی اوزر دی مخلوقی جل جلالہ یا جہنم تو نغرزاؤں اور اب لازال جل جلالہ تر قیامت پوری دے پیو امتحان کیوں ساتھ لو دیولاک سلیری جب پیغمبرانو پرن کے مولا کریم جل جلالہ پدبان دروجی دا امتحان راوست لو یا بزرگ فرمائی سرواری کونیم دا مدینی منوری جانان فرمائی وہی دا شیطان چھے دا انسان پر دی رگونو کے منڈا ہوئی دا انسان پر دی رگونو کے دا سی چال چلن کی لگا سنگا چھے داوی نا منڈا اسمہ چھے داوی نے رفتار دے اغم دغم را وسر دا شیطان دا وساوسو دے شیطان دا وسوسو رفتار دے تو کسوگ دا غواری چیرے دے شیطان دا حرکات سکانات زمان کو وجود کی کم شی نو دا اگے حرکات سکانات دا وجنا دے چکل انسان خوگی شی نو دا وینی دا دباو کم شی دے انسان دے وینی دا دباو شی دے دا کم شی آئیو بزرگ فرمائی چھ کلم دو اگے شوے منو زمان دے زینا خیال نگے را گئے پر لوگا کی کلم زمان زینا طرفتا خیال نہیں لگا غلیشہ چیز ما چتا زیناو کے رشتیاری کے زڑے جو کی غزر دخیٹی غمی کدھا بدکارائی کا موسرہ آواز آنا ہے خدے مکہ جو مثال کن بلا تیبی پر دی اڑپ شکار کی یادی لنڈو رضو کی چی ما خان تا 3 منٹ پاتی شی نساس کم طرف تخیالی آواز رانا گئے اور چاہ جوابا کہ وہ دی ایمان مضبوط تھے اور دا بعض سڑے حق خبر نشی کرشے الگا حق رشبیا ہوئے دا گھٹین کے تاسو دا مور مختا گوری کہ دا تعلیم مختا گوری چاہ دا خپل قلوان نور آیا دیگی کہ نہ صرف شکور تا متوجہ معلوم ادا شوا اوگے دا سشی آواز ہوئی آواز رانا گئی دا پراٹھو ٹا پارے ہوئی دا شکل ہو انسان اوگے ہوئی نو دا دندور گناہ انہوں تا سوچنی صرف خیٹے تے سوچوی نو لہذا دروجی یو تا پیدا دا چھ انسان دا وقت دا لوگی کی انسان دا زناکاری او دا بدکاری نبچوی یو دا دیدہ پیدا ارادے گلنو وورئی سرواری کونیم دا مدینی منوری دا جانان دا امت دا پارا اللہ رب الجلال پدی میاش کے دیر خوشحالی رالی گلی دی نن میں تاریخ کتب رحمان صفوری رحمت اللہ تعالی علیہ نزہت المجالس کی لکی چی نوح علیہ السلام نہنم سوکال تبلیغ کڑلو نہنم سوکال نوح علیہ السلام تبلیغ کڑلو نہنم سوکال بعد پاگبانی دو ابیا کسانو ایمان روڑلو اللہ توفانی نوحرا وستو ساغ قوم تباک لو اور نوح علیہ السلام اللہ فتح
کامیابی ورکړلا کله چې د دوه کسانو مقابله یو دشمن صفه هستی نه میټاو شو نو دشمن ولا صفه هستی نه میټاو کو نہ نیم سوا کالا بانو علیہ السلام اللہ دا فتح وارث گردو ابراہیم علیہ السلام اللہ جل جلالہ دا نمرود مقابلے دا پار رولے گلو ابراہیم علیہ السلام دا اللہ جلیل القدر پیغمبر دے مولا کریم جل جلال ابراہیم علیہ السلام رولے گلو او دا نمرود پا مقابل کی او دا اور پا مقابل کی ابراہیم علیہ السلام دا اون دا نجات وارث جوڑ کرو نوح علیہ السلام دا فتح وارث جوڑ شدو ابراہیم علیہ السلام دا اون دا نجات وارث جوڑ شدو یا اللہ جل جلالہ موسیٰ علیہ السلام رولے گلو مولا کریم پر موسیٰ علیہ السلام سلام رولے گلو تورات ولور کل گلنو پیغمبری ولور کلا پاکی دور سر اللہ رب الجلال خبرم کری دی قرآن کریم کی رب اللہ فرمائی وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنْجَيْنَاكُمْ وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ وَأَنْتُمْ تَنْظُرُونَ اللہ اکبر کاشی چاچا پتوے چیز سبحان اللہ ویلو سمر سواب دے تو خودے کہ یو سڑیم خاموش باتی شوے تو خودے کہ یو سڑیم خاموش باتی شوے تاکسی دل اوے سبحان اللہ سمر خوان کئی سڑیو سر دا ایمان تازہ نشی مولا کریم جل جلالہ فرمائش امام موسیٰ علیہ السلام لا دا فرعون دا قومنا ہاں درود نیل نا نجات ورکلو ورپسی اللہ رضی جلال دا نبیان امام دا مدینی منوری جانا آن سرور کنے حضور برنورا ہی نور علا نورا شافی یوم نشورا رسول مکرمہ شفیع معظمہ نور مجسمہ وسیلہ بے کسا مہمان لامکا سید مرسلہ شفیع حاسیہ تاجدار حرم وقار حرم سرور مدینہ ضرور سینہ باعث تخلیق کائنات بحر موجودات محبوب کردگار مقصود کردگار تمام مغرم خوار اقراج والدحال الرسال واللیل دل فیتال محمد رسول اللہ مولا کریم جل جلالہ دا مدینی منوری جانا نوح علیہ السلام اللہ دا فتح تاج ورپسل موسیٰ علیہ السلام اللہ دا رودی نیل دخلاسی و دا نجات تاج ورپسل ابراہیم علیہ السلام اللہ رب الجلال دا رود دخلاسی دو تاج بسر کرلو چھتا مدینی منوری جانا نے رولے گلو اللہ دل دا شفاعت تاج ورپسل کرلو سرور کونین جناب محمد رسول اللہ